صادق چی بگم این قرآنی ماشاءالله شیا گوشا آکنا آکنا پرش وارد کوم سر پد کمر چارو کوم شا آکه تو پچا یہ رکھنا آکه تو کا آکه پد دیا پر ایک سر پد دیا سچ مار دوں سوار کے ایتھے کے دو اس دس اس دن پھرے اے لے خود ہی قادر جی اے چی بو گئے جی ما مرچی تارے تگی مور مورپور کی جتا او مام شنو آوازا پران کی تار کن گائیں مطلب شنو پرانی سخت بازے نو مور کم مردم سٹرے چوشے کے مات کے شکار ا گلا تھے مرد پردم ساری ات کا او میں مورپور گاں برا انت کا بولے امی چ باز سم ششی دانا ما جتا او ناروشتیو دا پرنگو ناروشتی پرے سر جی سر ناروشتیو پرے نو ما فی دل مان گئے ہمیں مورگا پچھے نو پتہ ماش شکاری ول کی مردے جی سر میں شکاری ہمیشہ بچے اگے شکار نہ ہو یار